دروت ءُ درہبات شرپمندیں چاروک ءُ گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشت وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، لچہ ہم جیڑگی انت۔ ءُ پدا حیران بلوچی ءَ ردانکی لچہ یا رم لچہ المی انت کہ ایشی باروا جیڑگ بہ بیت۔ بازیں لبزانکی مجلس ءُ دیوانانی ما پتر دیستگ انت ءُ نوں مردم اے گپ ءِ گوشگ ءَ لاچار بیت کہ ہو، ردانکی لچہ یا رم لچہ ءِ ارزشت ماں مرچیگیں شعری چاگرد ءَ باز انت۔ ایشی ءِ یک جوازے ایش انت کہ ایشی ءِ تہا وتی ہیالانی درانگازی ءِ موہ ءُ آزاتی گیشتر انت۔ چونائی ءَ لچہ ءِ جند ءِ ہمگرنچی گوں بلوچی شاعری ءَ چہ بنیاد ءَ است انت۔ اے تو فارم ءِ کسہ ءَ چہ ابید اگاں ما بلوچی کلاسیکی شاعری ءَ چاریں تہ آ سرجم ءَ لچہی رنگ بزاں سلہیں لچہ، نظم معرا انت۔ بلے اکبرے ما ردانکی لچہ یا رم لچہ ءَ چہ پیسر لچہ ءِ جند ءِ باروا جیڑیں کہ لچہ چونیا مئے شعری چاگرد ءَ اتک ءُ سر بوت۔ دستونک ءِ برخلاف ءَ بزاں آئی ءِ خلاف ءَ لچہ چہ بندات ءَ بلوچی دود ءُ روایت ءِ بنیاد ءُ بزے بوتگ۔ ءُ استیں بلوچی ءَ لچہ، آزاد لچہ، کوہنیں بلوچی شعری تکنیک ءِ قدرتی ردوم ءِ پدرائشت یا مظہر کہ آ وتی دروشم ءُ ہیئت ءِ کہ استیں واہندے۔ بلے اردو ءِ آزاد لچہ ءِ برخلاف اوستا ءِ گاتا ءُ سنسکرت ءِ چندیا ءِ دروشماں گوں نزیکی کنت۔ اے گپ ءَ کہ استیں واحد بزدار وتی کتاب ءِ تہا نبشتہ کنت۔ لچہ ءَ را تنگ ءُ بہر ہوں بیت ءُ لچہ ءِ تہرانی حساب ءَ اے دگہ ضرورتانی ہوں ہیال دارگی انت کہ انچو کہ شعری اے دگہ تہر انت، آہانی ضرورت است، لچہ ءَ ہم است۔ لچہ چونی ءَ شعری چاگرد ءَ اتک، چونی ءَ اتک، جست ما بندات ءَ کت، بلے پشت کپت۔ یک زانتکارے نبشتہ کنت کہ پھر محقق طوسی کے حوالے سے بتایا گیا ہے کہ عبری اور سریانی اور قدیم فارسی میں شعر کے لیے وزن حقیقی ضروری نہ تھا۔ سب سے پہلے وزن کا التزام عرب نے کیا۔ قافیے کے سلسلے میں بھی عالی کا یہی خیال ہے۔ وہ خود قافیہ کو چھوڑ نہ سکے، لیکن انہیں اس بات کا پورا احساس تھا کہ قافیے کی قید ادائے مطلب میں خلل انداز ہوتی ہے۔ اے گپ ءَ کہ استیں ڈاکٹر محمد حسن وتی کتاب ءِ تہا کہ استیں گپ ءَ جنت۔ چونکہ مئے کش ءُ کراں گیشتر اردو ءِ لچہ ءَ تر ءُ مانتر کتگ، گڑا ما گپ ءَ چہ ہمدا بگریں۔ انچو گوشنت کہ لچہ ءَ ہما دور ءَ کہ ردوم زرت، آ 1857 ءِ زمانگ ات۔ بلے چہ ایشی ءَ چہ پیسر ہم مارا لچہ ءِ گواہ ءُ نشان دست کپنت۔ پہ درور جعفر زٹلی ءُ شاہ حاتم ءِ کرا ہم مارا بنگپی بزاں موضوعی لچہ گندگ ءَ کیت۔ بلے اگاں ما راستیں لچہ ءِ گپ ءَ کنیں، گڑا آئی ءِ نمائندہ ایں شاعر آ نذیر اکبر آبادی۔ نذیر ءِ زمانگ چوناہا کہ استیں آ دستونک ءِ بزاں غزل ءِ زمانگ انت، بلے آئی ءِ لچہ گیشتر، آئی ءَ گیشتر لچہ ارزشت دات ءُ لس مہلوک ءِ نمائندگیں شاعر کہ استیں گوشگ۔ آئی ءَ اولی رند ءَ وتی لچہ ءِ تہا لس مہلوک ءِ ہمک روچی زند ءِ جیڑہ وتی لچہانی تہا درشان۔ نذیر ءَ پد دراجیں مدتے ءَ ادا چوشیں نامے گندگ نہ بیت، بلے 1857 ءَ رند انگریزی لبزانک ءِ اثر ماں اردو لبزانک ءِ سرا باز کہ است گندگ بیت۔ آزاد ءُ عالی ءِ وڑیں شاعر کہ استیں دیما اتکگ۔ پدا ہمے زمانگ ءَ اسماعیل میرٹی ءُ عبدالحلیم شرر ءَ تجربہ کت۔ بلے آہاں بازیں نامے درآورت نہ کت۔ پدا کہ استیں اقبال ءَ، بزاں علامہ اقبال ءَ ہمک بنگپ ءَ لچہ گوشت و فلسفہ ءِ ہم گپ جت، روزینی زند ءِ ہم گپ جت و نیکراہ بزاں مذہب ءِ کہ استیں ہم گپ جت۔ پدا کہ استیں لچہ مہرانکی یا رومانی شاعرانی دست ءَ کپت۔ چوکہ ما گوشت کنیں اختر شیرانی ایں، جوش ایں، حفیظ ایں، عظمت اللہ خان ءِ نام ءَ اگاں ما بچاریں، آ کہ استیں ہوار اَنت۔ بلے آہاں اقبال ءِ برجم داشتگیں ہما کہ رد ات، آ کہ استیں دیما برت نہ کت، آہاں سلسلہ دیما برجاہ داشت نہ کت۔ چریشی ءَ پد لچہ ءِ سفر دیمروی پسندانی دست ءَ کپت۔ بلے اشانی کرا ہم مارا ہیئت و فارم ءِ تجربہ گندگا نئیت۔ اشانی تہا اگہ ما نام بگریں، فیض احمد فیض ایں، مجاز ایں، ندیم ایں، ساحل لدھیانی و دگہ کہ استیں بازیں نام ہوار اَنت۔ پدا ہمے رد نوں راشد میراجی وڑیں کہ استیں شاعراں زرت، بزاں میراجی و نورمیم راشد ءَ۔ اشاں سماہی یا شعوری کوشستے ءِ ہواری ءَ آزاد لچہ ءِ سر ءَ تجربہ کت و دودمانی ربیدگ چہ فیض ءِ ابیل ءَ گوزان ءَ وہدے کہ ایدگہ شاعراں اتک و سر بوت تہ پرشت و پروش ءِ آماچ بوت، بزاں ہمے ربیدگ و آہاں نوکیں لچہ ءِ بزاں نظم آہاں بندات کت۔ چرے دوئیں شاعرانی لچہانی وانگ ءَ مردم ہمے ماریت کہ مردم لچہ ءِ یک نوکیں دنیایے ءَ اتکگ و سر انت۔ نورمیم راشد ءِ لچہ ءَ سیل کن ات۔ پہ درور ءَ شمئے کرا وانان ئے کہ نورمیم راشد ہما زمانگ ءَ وتی لچہ ءَ چون گوشتگ۔ آئی یک لچہ ءِ نظمے، خواب لے لو۔ خواب لے لو خواب۔ صبح ہوتے ہی چوک میں جا کر لگاتا ہوں صدا۔ خواب اصلی ہیں کہ نقلی، یوں پرکھتے ہیں کہ جیسے ان سے بڑھ کر۔ خواب، خواب داں کوئی نہ ہو۔ مفت لے لو مفت یہ سونے کے خواب۔ مفت لے لو مفت یہ سونے کے خواب۔ مفت سن کر اور ڈر جاتے ہیں لوگ، اور چپکے سے سرک جاتے ہیں لوگ۔ دیکھنا یہ مفت کہتا ہے، کوئی دھوکا نہ ہو۔ دیکھنا یہ مفت کہتا ہے، کوئی دھوکا نہ ہو، ایسا کوئی شبدہ پنہاں نہ ہو۔ گھر پہنچ کر ٹوٹ جائیں یا پگھل جائیں یہ خواب، بھک سے اڑ جائیں کہیں، یا ہم پہ کوئی سحر کر ڈالیں یہ خواب۔ جی نہیں کس کام کے ایسے کباڑی کے یہ خواب، ایسے نابینا کباڑی کے یہ خواب۔ اے کسے نورمیم راشد ءِ نظم انت۔ نورمیم راشد شعر ءِ پیشرد بزاں قافیہ ءِ کہ استیں بگیری ءَ یا خلاف ءَ آ نبشتہ کنت۔ نورمیم راشد گوشیت، قافیہ میں سب سے بڑی خرابی یہ ہوتی ہے کہ ادبی شاعروں کے ہاتھوں میں نظم کے اندر ترنم اور مصرعوں کے باہمی ربط و اتحاد پیدا کرنے کے لیے سب سے زیادہ سہل الوصول ذریعہ بن جاتا ہے۔ حالانکہ بسا اوقات یہ ترنم اور مصرعوں کا ربط و اتحاد سطحی اور نظم کے دوسرے عیوب کا محض پردہ پوش ہوتا ہے۔ کوئی ادنیٰ شاعر سکہ بند قافیوں کی بخشی ہوئی سہولت سے استفادہ کرنے کی ترغیب کو نہیں روک سکتا، حالانکہ یہی ترغیب اکثر اس کے تباہی کے لیے راہیں صاف کرتی ہے۔ اے گوشگ انت کہ استیں نون میم راشد ءِ۔ وھدے یک نبشتہ کارے کہ وتی شنگ و شانگیں ہیالاں کاگد ءِ دامن ءَ ایر کنت، چیزے آ کہ استیں نبشتہ کنت، آ کہ استیں ردانک انت، بلے وھدے ہمے نبشتانکار کہ وتی ہیالانی زیبائیں بندیکاں راست کنت تہ یک زیبائیں لچہے بزاں نظمے ساچگ بیت۔ بلوچی اگاں ما گپ ءَ جنیں، بلوچی نوکیں لچہ ءِ تہا فکری و گواچنی ڈاہاروک و آہانی تہا باز پہناتی ءِ گماناں گیش کنوک وت بلوچی لچہ ءِ جند ءَ گوں وتی ورسٹائلیں ڈکشن ءَ اعتبار دیوکیں لچہ کارے اگاں است ما گندیں، گڑا واجہ عطا شاد انت۔ اے گپ گوشگ انت واجہ صبا دشتیاری۔ ردانک ءَ ہچ تنگ ءُ بہر ءِ ضرورت نہ انت، ءُ ننکہ ردانک بزاں نثر، ءُ ننکہ رد ءُ پریشد ءِ۔ بلے ند ءِ بزاں قلم ءِ روانی، گالرد ءُ گالبندانی گوں ازمکاری ءَ کارمرزی ساچشت ءِ زیبائی ءَ ہا کہ است ودینیت، آئی ءَ ڈولدار کنت۔ ساچشت ءِ تہا ہمینچو روانی ءُ زبان ءِ سرا ہمینچو کہ نبشتہ کار ءِ دسترس بیت، تاں ہمے رنگ ءَ ردانکی ساچشت ءِ قد ءُ بالاد ودیت۔ ردانکی لبزانک ءِ وتی جتا جتائیں تہر انت، چو کہ گدار بزاں ناول انت، آزمانک انت، آزمانکک انت، کسہ انت، داستان انت، سرگوست انت، مائیکرو فکشن کہ مرچی باندا نامدار انت، ءُ دگہ دگہ۔ ہمے تہر معیار یا اسٹینڈرڈ کہ است انت، گوں ندکار ءِ آ کہ است انت بودشت ءُ تب ءَ کار دار انت۔ بلے گیشتر کہ است انت بنگپ ءُ کارستانی گچین گوں ردانک ءِ نظمیت ءُ زیمرانکی ءِ تہا کمی ءُ گیشی ءِ سوب ءَ آ کہ است انت جوڑ بیت۔ نوکیں بلوچی شاعری ءِ تہا دروشم ءُ بنگپ بزاں ہیئت ءُ مواد ءِ اعتبار ءَ نوکیں لچہ ءِ کہ است انت اولی ہما کہ تجربت انت، ما گل خان نصیر ءِ گورا مارا گندگ بیت۔ 946 ءِ تہا آ انچیں سیاسی کانفرنس ءَ شریک بوتگ، بوگ ءِ سوب ءَ کہ است انت آ سرحد ءَ شتگ ات۔ ہمے کانفرنس ءِ تہا آئی ءَ پشتون ءَ ماں پشتو زبان ءَ گوشتانک، بزاں تقریر ءُ شعر گوشان ءَ دیست۔ گڑا آئی ءَ مارت کہ آئرا ہم بلوچی ءَ کہ آ الس ءِ زبان انت، شعر گوشگ لوٹیت۔ باید انت کہ آ شعر گوشیت۔ پمیشکا آئی ءَ وتی اولی لچہ بیا او بلوچ ہمودا کہ است انت پر بست۔ باز گوشتن ءُ روایتانی ردا میر گل خان نصیر ءِ اولی لچہ گوکپروش ءِ شہیدانی باروا انت کہ ایشرا آئی ءَ ماں 940 ءَ نوشتہ کتگ۔ اگاں ما سرشون ءَ چاریں گڑا اے ہم کہ است انت واحد بخش بزدار ءِ کہ است انت گوشگ انت گل خان نصیر ءِ باروا۔ لچہ ءِ تہرانی تہا پابند لچہ، آزاد لچہ، سلہیں لچہ، بزاں معرا لچہ، نظم معرا ءُ ردانکی لچہ کہ استیں ہوار انت۔ اے کہ استیں نظم ءِ تہر انت۔ ما جہد کنیں اشانی سرا ما یک یک ءَ گپ بجنیں۔ بلے دوستاں، مرچیگیں ہاترا ہمینچو، دیمتری بارا ما اے سلسلہ دیما بریں۔ اگر شما مئے چینل سبسکرائب نہ کتگ، تو انشاءاللہ ما سبسکرائب بکنیں۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستریں ساہ خاموش ءَ مکن، تاکہ ہمندے میار باوٹیت۔ History maker Balochi.